سلام علیکم۔ وعلیکم سلام۔ بس جوڑے، برابر ہے۔ ہاں، تو لمپاشا چنگا ئے؟ ہاو، دگہ چی بی کنی، بیکار و دندا نے، لمپاشی چنی بہا و نہ با لوگ یا جننے۔ تو انگا وتی مچاں گوں سرو نندے، ما بے روزگار کپتگاں، نو ما نزاناں چی بکناں اے مہنگائی ءَ۔ گزارہ کجیں آمین سالے یا بریا کہ اے زر ما دو ماہ وری پدا بے روزگار نشتگوں۔ بچک پارٹی کوا نشتا، بچک پارٹی کر مردو چکرے جاں برے۔ گڑا آؤ نشتگاں پتہ یا بیرواں۔ بلے برا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو جوڑے؟ ٹھیک ہے، برابر ہے۔ ارے تو جوڑے، برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ شما ادا نشتگے پتہ ہی ہے۔ کاروبار ہے و جن نے پتہ ہی نہ کنا، چین کنا، ٹیم پاس ہی کنا۔ وام کن بوار دگہ راہ نیستیں۔ ہاو، شما دوئیں وام کنے بوارے، میرے پاس شمئے قبر مخلوق لٹ بجنا۔ ادا وا کارے جنی، شما شہر نیگ مردم کارے بپٹی۔ ما شہر آئے واسطہ تیار ہوں، ما گوشی مرچی بیگاہ درکانے رونے۔ روگا ما شما درست پہ شہر تیاراں، بلے شہر روے اودا مردمی لوگی جاگہ وسرا روگ نبی، ما شما بے تربت نیت۔ اے وا بلائیں ہبرے نئے، شہر ءَ منا سنگتے ہستیں، آ مارا شمارا جاگہ داں، بلکیں ہو سرکاری نوکری ءَ مارا وڑ ءُ سوجے بداں گوں۔ اے وشیں ہبرے، بے بیگاہ در کن رونے۔ شہر ءَ ما شما رونے، بلے ما شما اے وڑیا و نہ رونے، مارا ہرکس دومی مردم بگندی کہ اے جٹکاں۔ شہر ءِ مردم اودا ساپ ساپ ءَ، ما شما وتی پاگا دور بدینے، ریشاں بہ بنائیننے، و شہر ءَ رونے، اے وشیں ہبرے۔ پادے برونے۔ کجا روگا ئے؟ تربت ءَ روگا اوں۔ مارا تربت ءَ نہ برے گوں؟ سرا بے جلدی جلدی۔ وتیں، تلارانی واجہ وتیں، آسمان مئے سرا کپتا، آسمان مئے سرا کپتا، من بلے انگتا پہ ترا ساڑیاں، من بلے انگتا پہ ترا ساڑیاں۔ کاروان منزلا رستا، کاروان منزلا رستا، من بلے انگتا پہ ترا ساڑیاں، من بلے انگتا پہ ترا ساڑیاں، من بلے انگتا پہ ترا ساڑیاں۔ کاروان منزلا رستا۔ برو شمار کوارٹر بنا۔ مئے نیمگا کاروبار و نی، ما کاری شوہازا اتکگاں شہر ءَ۔ منا و لوگے نیست، منا اگاں لوگے بیتیں من شمارا جاگہ داتگاں۔ من وت یک کوارٹرے ءَ کپتگاں۔ اے کوارٹر و سنگتی ئیگیں، من شمارا دیاں۔ اشی کرایہ 4000 ایں۔ اگاں شما انوں دیتے شر، یا ماسرا دیتے شر۔ باریں سنگتاں گوں مشورہ کنی، باریں چے گوشاں۔ شر۔ سنگتاں باریں نزدیک بیائے۔ منی ہیالا ما شما اشی پیسہ ساری بدیا شرتریں۔ بھروسہ نی دے یکے زرے بدا نیت بہ وٹی مارا بگر بی، مارا جاگہ نہ بی۔ جنے شرتریں ساری۔ ہاں، جنے شرتریں ہو۔ سنگتاں گڑا ہزاری، ہزاری منی دیاں کنے۔ 4000 پورا ہوئی۔ بگر منیر۔ واجہ تئی باز باز مہربانی۔ شر گڑا۔ شر۔ مہربانی واجہ۔ دروگ بندی، اے کوارٹر ءِ جند ہمیشی ءِ جند ئیگیں، سنگتی ءِ نہ انت۔ اے شہر ءِ مردماناں وفا ءِ جند نیست۔ وتی لوگ ءِ مہماناناں ہم پیسہ گراں۔ اے ایشانی پیسہ ءِ کشگ ءِ طریقہ انت۔ تو دیست، پیسہ ئے انچو جیب ءَ جتہ، پورا مئے واسطہ زھم ئے جتے۔ ہمینچو بازیں کہ ایشی ءَ مارا جاگہ ئے دا، اے شہر ءِ توکا ما شما کجا دپ ءَ در بوتگ اتاں؟ اے و اے انت، بلے بیا نی لوگ ءِ کاراں ما شما بھر کنن ئے۔ گوھرام بچار، منی گما ورگ بنائینگ نہ بی۔ ورگ ءِ بنائینگ ءِ جند من نزانی وا۔ من ءَ دگہ یک گونڈیں کارے سرا بدیاں من کئیں۔ منی گما ورگ تیار کنگ نہ بی۔ منی گما لوگی ہچ کار نہ بی۔ گڑا درستیں کاراں من بکیں۔ منی سوج ہمیش انت کہ ہر کس ءَ ساری کارے مل ایت، آئی ءَ را گوں لوگ ءِ کاراں ہچ کار نیست انت۔ ہئو، اے و درستاں چہ بہتریں۔ ہئو، اے وشیں ہبرے۔ شریں، شمارا کہ اے ہبر دوست بی، ما ہوں راضی اوں۔ نوں گڑا بیا ما شما روان ءَ وپسگ ءِ تیاری کنیں، راہ ءَ بوتگاں ما ژنداں۔ السلام علیکم۔ السلام۔ منیر، منا تو یک کارے ءِ سوجا بدے، من کارے ءِ شوہازیں۔ چونیں کار کنئے؟ کار ہچ وڑینے بی، بہ بی، بلے تعلیم ملوٹی۔ بالاچ، تئی واسطہ یک کارے ہست، تو ملک ءَ دہکانی کنئے؟ دہکانی؟ دھکانی گوں ہمے ہلکا وا بازا۔ ما ہمودا چہ زبردیاں کو شیر راتکوں دھکانی واسطہ۔ خیر، مسئلہ ہی نہیں۔ ما نوں دھکانی کنی تاکہ دگہ کارے منا ملی۔ تو چی سوچگا ئے؟ آؤ، من دھکانی کنی۔ گوشدار، جمعہ ء دہکانی ضرورت انت۔ آئی ملکا صرف یک دہکانے است۔ بلے منی گپا یات کن، جمعہ ء دہکان نہ لوٹی کہ منی گوما ملکا دگہ یک دہکانے کار بکن۔ تو اگاں روئے، سیدھا جمعہ ء کرا برو، آئی بچک ء کرا مرو۔ اگاں تو گوشے من کار آتکگاں، آ وتارا ملک ء سیٹھ گوشی۔ بلے من چون پجہ کاری نی کہ سیٹھ کوامیں، بچک کوامیں؟ بچار بالاچ، سیٹھ و بچک پجارگ باں۔ اگاں بچک ء وتارا سیٹھ کت، تو دو شاماتے گوش بران دئے، آ وت سیدھائیں راہ ء کئیت۔ شریں، اے چیز ء تو منی سرا یل دے، بلے تو منا ملک ء راہ ء سوجا بدے۔ ادا چہ درکائے، سیدھا روڈا گئے۔ ادا دگہ ملک نیست، سیدھا جمعہ ء ملک ء رو۔ بلے بچہ منی ہبر ء یات کن، بچک ء سیٹھ نہ کنئے۔ شر، آ دیما منی ذمہ داری انت۔ شر۔ شر وش گڑا۔ شر وش، اللہ باہوٹ۔ کار تئی شر باں سیٹھ پجا نیارے منا۔ کار تئی شر باں سیٹھ پجا نیارے منا۔ مہنگائی، آس بڑی، لوگن بڑی، شکر بڑی، بلے من تنخواہ ہچ نہ بڑی۔ گوک سستے، برو گوکا بند۔ سیٹھ، ما آپ بندگاں، ادا چڈ بی کشگا، آپ یل دی، آپ دی۔ آپا ما وت بندی، چڈا ما وت کشی، تو برو گوکا بند۔ شر گڑ سیٹھ، ما روگاں گوکے بندگا۔ سلام علیکم۔ سیٹھ کجا ایں؟ سیٹھ ءَ چی کنے؟ آ چیز ءَ ترا کار نی، من ترا جست کو سیٹھ کجیں، تو منی جست ءِ جواب ءَ بدے۔ سیٹھ و من اوں، بگو چی کار ات؟ تئی حالت چہ منی حالت ءَ گندہ تریں۔ انگت تو گوشے سیٹھ من اوں، من ترا گوشیں ساپ ساپ بگو سیٹھ کجا ایں؟ ارے ناسرپد، ترا اللہ نیکی بدا، سیٹھ من اوں، چی کار است بگوش۔ اگاں بچک ءَ وتارا سیٹھ کت، تو دو شاماتے گوش بران دئے، آ وت سیدھائیں راہ ءَ کئیت۔ سیٹھ تو ئے؟ آ من اوں۔ نوں بگو کئے ایں؟ سیٹھ و من اوں۔ من اوں۔ مپت کدا وتارا لٹ مواریں، ساپ ساپ بگو سیٹھ کجا ایں؟ منا کشے بکش، سیٹھ من اوں۔ من اوں۔ من اوں۔ تو چو نہ گوشے کہ سیٹھ کجا ایں؟ من کل من وتی اوقات ءَ بیائیں نوں۔ من اوں، من اوں، من اوں، کشے بکش۔ بگو سیٹھ کجا ایں؟ بگو سیٹھ کجا ایں؟ بگو۔ سیٹھ کجا ایں؟ بگو سیٹھ کجا ایں؟ بگو۔ بگو۔ ما گوشی بگو سیٹھ کجیں؟ ما گوشی بگو سیٹھ کجیں؟ سیٹھا مجا، سیٹھا مجا۔ سیٹھ شمے ہمیش ایں؟ جی ہو۔ سیٹھ ترا چیا جنگا چو؟ ما نزانی شوم چیا منا جنگا ایں۔ ما گوشی سیٹھ کئے؟ گوشی من اوں۔ گوشی سیٹھ کئے؟ گوشی من اوں۔ بلے واسطہ من جنگا شروع کو۔ سیٹھ، منا معاف کن، من غلطی ءَ ترا من نزانتا، من کارا اتکگوں تئی ملکا۔ تو مرچی کارے واسطہ اتکگ، چو منا جا، من ترا بداری نو تو من روچی رو دی کشے۔ برو من تو نہ برو۔ معاف کن، معاف کن، واجہ منی چوک پاس دگا، من ابری کارا بدار۔ برو، من تو کارے نہ کار غلطی بوت، کارا بدار۔ اے چونیں آپتی ادا مئے ملک ءَ اتک، مارا کشت جاتی و جاتی و شو۔ منیر منا گو بچکے ردی کار واسطے تنیگی اے بچک گار ایں۔ سلام۔ سلام علیک۔ علیک سلام جی۔ واجہ جوڑے تو، برابر ہے؟ رازق تو ہے؟ آؤ، رازق منو، چاکر تو ہے؟ منیر ترا منی کرا کار را داتا؟ آؤ، چاکر منا، منا منیر را داتا کہ برو واجہ کرا کارے ہستیں۔ آؤ، بیا ادا من، من ترا کار بارا سوج دئیں۔ منی کار یک اصولے، من ترا یک ٹیسٹے گریں۔ اے ٹیسٹا تو پاس بوتے، من ترا کارا داریں۔ آؤ، من ٹیسٹ واسطہ تیار ہوں۔ منا منیر بھی گوشتگا کہ اے واجہ ٹیسٹے گی نو کارا داری۔ برو، من ترا اودا ٹیسٹا گریں۔ برا۔ اے منی گوکانی بنجاہ انت۔ اے ترا کچرا مچرا تیبا ساپ کنگی انت۔ من ترا ہما وڑ گوشیں، ہما وڑ پکاں۔ من ترا ہما وڑ گوشیں، ہما وڑ بگو۔ شریں واجہ، ہرچی تو گوشے، ما ہما وڑ گوشیں۔ ہرچی تو کنے، ما ہما وڑ کنیں۔ شریں چاکر، نوں تی ٹیسٹ اسٹارٹنگ۔ شریں، تو آ سپتا بزو، اے لڈاں چنانکاں۔ شاباش، آ سپتکا بزو لڈاں چنانکاں۔ تئی واجہ منو، منی کارا پکاں۔ تئی واجہ منو، منی کارا بکاں۔ وسرا وت تو واجہ، کارا پکاں، کارا نکنے لوگا برو۔ وسرا وت واجہ، کارا کنے بکن، نکنے لوگا برو وتی۔ اے شریں مصیبتے کہ منی سرا کپت، وترا منی واجہ کو۔ اے شریں مصیبتے بو منی سرا کپت، وتارا منی واجہ کو۔ درا، تو کاری مردے نئے۔ درا، تو کاری مردے نئے۔ من تئی واجہ، تو منا جا، من انو منیرا پونے کنی۔ من تئی واجہ، تو منا جا، صبر کن، انو من منیرا پون کنی۔ بزو، پون کن۔ بزو، پون کن۔ ہلو۔ ہلو۔ گپ جن، گپ جن۔ گپ جن، گپ جن۔ گپ جن، گپ نہ جنے لیڈری گڑا چیا کنے؟ گپ نہ جنے لیڈری چیا کنے؟ برو من ترا کار نہ داری، تو ٹیسٹا فیل بوتے۔ واجہ من چونیا ٹیسٹا فیل بوتوں؟ ہرچی تو گوشتا ما ہما وڑ گوشتا، انگا فیل بوتوں؟ من ترا کار واسطہ گوشتا، تو کاری شیرے نئے، برو من ترا کار نہ داری۔ السلام علیکم۔ والسلام۔ جوڑے؟ برابر ہے، ٹھیک ہے، وشے، رندے؟ برابر ہے۔ آکن وارا میان، تو مرچی آئیری؟ آؤ، برو آؤ تو نندا مت ایک جستے کنی۔ شر برے۔ برو برے۔ منیر، منی واسطہ یک کارے پٹ، من اے شہر ءَ ہچ سرپد نہ اوں۔ من ءَ تعلیم ہم ہستیں۔ ادا تعلیم ءَ ہچ عزت نیست۔ اگاں تعلیم وانے، وتی سرپدی واسطہ بوان و سرپد بہ بی۔ ادا نوکری پہ سفارش و رشوت سرا ملی۔ اگاں ترا اے چیز ءِ گنجائش ہست، ترا نوکری ملی۔ اگاں اے چیز ءِ گنجائش ترا نے، ترا نوکری ادا۔ منیر، گڑا من چون بکنی؟ پریشان مبو۔ باندا انٹرویو است۔ بابو ءِ پوسٹ حالی ایں۔ منی کوارٹر ءَ پسے آ رشوت ءَ بدیے تو درجم بھی لگتگ ئے۔ گڑا منیر ما تئی پسا بہ بری؟ ہو، انی بہ برے، نوکری ءَ لگتے، اولی ماہ تنخواہ منا بدے۔ شر گڑا منیر جان، نوں ما رئیں۔ شر ایں، اللہ باہوٹے۔ وشیں گڑا۔ گندگ بیں، گندگ بیں۔ نوکری ہمدا رسگا ایں؟ اناں، ادا ایرات بوگا نہ ایں۔ آؤ، ما ہمیشی ءَ گوشگا اوں۔ وسیم، زویبہ توار کن۔ جی سر۔ تو ادا چیا اتکگے؟ کوڑ نہ ادا انٹرویو بوگائیں۔ اڑے زویب کئے؟ منو زویب۔ بیا ترا صاحب لوٹگائیں۔ نوکری واسطہ دلا۔ کلام تو پسا بجا۔ کلام ترا بجا منی پسا گوشے۔ تو چنچو انت؟ شام شام واجہ۔ صحیح ہے بیٹا، تو شت کنے۔ وسیم، زبیر ءَ توار کن۔ اڑے زبیر کئے؟ من بیا تو کا تر صاحب لوٹگا ایں۔ بیٹا، وتی ڈگری ءَ بدے۔ تئی ڈگری نہ چلائیں، درتگاں۔ سر، اے ڈن ءَ شومی ءَ پسے آسر وارتگاں۔ پسے ہر چیزے وارتگاں، ڈن ءَ ترا نہ چلائیں ڈگری۔ دور شوم، تئی منی نوکری شو۔ دیم شمارا گون ہے کہ منا بدنام کنا۔ بیا توکا۔ یل دے پسا، پس زنے تئی، پس صاحب واسطہ گونی۔ ڈاکومنٹ ءَ بارے پیش دار۔ اے چی اے؟ واجہ منی ڈاکومنٹس، منی دور سمی پسیں، اے پسا بزور منا نوکری بدے۔ نوکری زرا سیر ٹماٹرے کہ مترا نوکری بدے، بزور لمپی پسا بر۔ پسو مکان، منا نوکری بدے۔ وسیم، ایشی در کا پسا ڈنا بری، ایشی گوں یک جاگہ بری۔ واجہ وتی پسا بزونی درا۔ بیا واجہ، بیا۔ بیا واجہ، بیا۔ پاسی منزو۔ ہاں، چیے؟ نوکری ردی منی پسا بدیے۔ بزو، بزو، وتی کری پسا درا۔ چونی نا، کجا چی کایاں؟ صاحب، نامدا پس خراب نیا۔ بیٹا، پس منا ہم دوست بو، بلے رشوت دیگ ءِ طریقہ اے نہ کہ ایشی ءَ چوک کو۔ وعلیکم السلام۔ چار ٹیٹے برابر ڈاڈے۔ منا منیر دیم داتا، تئی کرا کارے واسطہ۔ اچھا، من منیر ءَ فون بھی کتگا اور منا حال داتگا کہ من قابلیں مردمے را دیگا ٹیچنگ واسطہ۔ آ تو ئے؟ ہاں، منو۔ اچھا۔ چہ اے کتابیں قاعدہ من گونڈواناں دالا چہ وانینتا، اے کتابیں تو پدا ہمدا چہ شروع کن دالا چہ۔ تو بچار اے گونڈو ماشاءاللہ ٹیٹاں، تو دو روچ تک وانینی، پدا بیا، پدا من تو تنخواہ بارہ گپ جناں، تو چکا باریں زورے پدا۔ صحیح، من باندا ہمیشہ وانینی۔ شریں، گڑا تو چوکیں اے کتابا بر گوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بنند بیٹا، بنند۔ تو بابل ادا ایری حالاں بدے باریں۔ واجہ، منی پت ءَ گوشتہ باندا آپ ءِ بندگ ءَ برو، منی اسکول آیگ نہ بی۔ باندا تو آپ ءِ بندگ ءَ مرو، من ٹیچرے راہ داتا، تو شریں اسٹوڈنٹے ئے، بچارے چون وانینی، باندا پدا بیا تو منا حال دے نا۔ واجہ، باندا آپ ءِ بندگ ءَ مرویں، پت من سک جاں۔ تئی پت ءَ دگہ کار نیستیں۔ گوشی بیا آپ بند، وت دکانی، گوشی من چکا بھی دکانی کی، وانگ ءَ چی شرتریں چیز ہستے بیٹا؟ شریں تو چو بکن برو گڑا۔ واجہ وڑ وش ایں۔ صحیح، وش ایں۔ ما شمئے نوکیں ٹیچر، مرچی وار من شمارا وانینی۔ منی نام میران ایں، ما آپسر ءَ نندوکیں۔ ما شمارا انچو وانینی کہ شما بلبل بہ بئے۔ بیا، بیا، بیا۔ شما اے ٹیم اتکگے، شما نزان ٹیم ءَ بچار چنچو دے؟ واجہ 11 منٹ۔ واجہ مرچی وار منی امتحان ایں۔ شاباش، برو جاگہ سر بنتے، برو۔ مرچی شمئے سبق الف ایں۔ ما لکھنے بورڈ سرا۔ اے چی ایں؟ الف۔ الف سے انار، الف سے استری، الف سے اشتر، الف سے انگور۔ واجہ، الف سے اونٹ۔ آؤ، اونٹ ایں، گڑا کمو غلط بوت۔ آؤ، خیر بوتاں، بلے ایشی ءَ دو غلطی مان۔ الف سے مرگ، الف سے بادام بوت نہ کن۔ میم سے مرگ بی، بے سے بادام بی۔ درست وتی کتاب پچ کنے، مرگ ءَ بادام ءَ غلط نشانی بجنے۔ واجہ، اے غلط نہ، الف سے الو، الف سے اخروٹ بی۔ تو نزانے، باقی گونڈوانی ذہن ءَ خراب کنے گوں۔ تو کہ وانوکے بوتنے، 20 سال کالج ءَ نشتے۔ الف ءِ سبق کٹے، نوں بے ءِ سبق ایں۔ بے سے بز، بے سے بٹ، بے سے پشی ءَ نلوسی مرچی بلے۔ واجہ تو پدا غلط گو، بے سے بکری، بے سے بتک، بے سے بلی۔ اچھا تو وان شیرین گونڈو وان دے، دے۔ وان شیرین گونڈو دے، دے۔ وان نہ ٹیچر نے غلطی ہوگی۔ واجہ، ما اے وانتگ ءَ، مئے سبق تک ءَ دالا انت۔ شما الف پڑا، الف ءِ سبق پڑا زانے، شما دالا وانوک بنی۔ بنی، من نوکر است تو آپ ورے۔ شرم لاسیں یل داتا، نوں ٹی ءَ شروع کننے۔ ٹی سے کلا، ٹی سے ریک لین، وچ من شما ور شما وانینگاں۔ واجہ وڑ غلط۔ نلوٹ لیڈری، صحیح آں۔ ما کدی غلط بوت کئی؟ کتاب غلط بی، بلے من غلط نہ بی۔ واجہ تو وارگ نظر ما فکر نہ ہونا، ما آپ تو ہوگا۔ بیا اتکا۔ شما ہما وانگی شیر نے، انگا منا میاری